هي المشكلة. ايه. من تنام مغثوث من انسان انت شقد توده، او كل ساعة بمكان فراشك يصير، واخوك بغرفتك يدرس تطرده. ويا قلب الجارحك شمتان بعده. غلط تسجن الكاتل وبالمقتول وتحطهم سوا بزنزانة واحدة. اي بالله صحيح. مثل الزاير اللي بالدين جاي يزور، ازدحام الدفعة كلها وما يهد، او تكسر قلبي. الله. مثل الزاير اللي بالدين جاي يزور، ازدحام الدفعة كلها وما يهد. الله. تكسر قلبي بس ما طلع الصوت، مثل ما ينكسر ظهر المخدة. اي عافية والله. تكسر قلبي بس ما طلع الصوت، مثل ما ينكسر ظهر المخدة. او ثواب البيتكم وديته عمده، وام تقول له خلصت المواعين بلك اقدر اشوفك من ترده. اللي يحبك لي يشعود تصير ضده. كتفه ورشه دم يم التماسيح، ولا تسمع اللي يحب اغنية وحده. تخيل محترق وواحد يطفي بماي الحار، هيك احوالي بحده. بماي الحار هيك احوالي بحده. اللي يحبك ليش عود تصير ضده. كتفه ورشه دم يم التماسيح، ولا تسمع اللي يحب اغنية وحده. تخيل محترق وواحد يطفيه بماي الحار، هيك احوالي بعده. ايش كثر بي حكي وما اقدر احكي، كبير ولو بكى يقولوا له ابكي. استحي مرات اقلهم عين رمده، وعلم سحرت ظنون الجوارين الصايم والفطر رمضانه قاعدة. وين اللي ما يحب ظليت احسده، وين اللي ما يحب ظليت احسده. ايش وقت ما يحط راسه ينام بالليل، وانا نوم الحرام البوقه عنده. السأل خطاره عن الساعة مرتين، اذا واحد فطن يفهمها طرده. بالله صحيح. السأل خطاره عن الساعة مرتين، اذا واحد فطن يفهمها طرده. تعبت وياك بس التعب ما فات. ابو وفوق الرصيف تعوفه ولي، من اشوفك ويا غيري اختنق واندار، مثل الشاف ديانة يتعدى. الصدمة المنصدق، من اشوفك ويا غير اختنق واندار، مثل الشاف ديانة يتعدى. الصدمة المنصدق مو سجن لو موت، الشدة المنصدق مو سجن لو موت. اذا جيبك فرق تسمى شده، والاصعب منها من تنام مختوف من انسان انت شقد تود. سلامتك. عافوك واجيت تريد بيك اهتم، جرحك دين فقره من الصعب يلتم. ابن المنعدم. شلون؟ عافوك اي واجيت تريد بيك اهتم، جرحك دين فقره من الصعب يلتم. ابن المنعدم لو ساعة قاضي يصير، فراش السجن من عنده ما يسلم. الله. وقلت لك الله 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 عليك. الله. ابن المنعدم لو ساعة قاضي يصير، فراش السجن من عنده ما يسلم. القطن يخسر سمحته بغرفة الجراح، بقرب سلة ينذب لو نقع بالدم. وانا سديت قلب اعلم مثل جيب البخيل، يخيطه من ينام خاف بفقره يتحلم. بول تجربة ويفشل تقنعه تريد، اكو اشياء بالصدفة ايش كثر ترهم. بول تجربة ويفشل تقنعه تريد، اكو اشياء بالصدفة ايش كثر ترهم. مثل شيلة الكاتل شال قلبه عليك، وينسى شقد غراض ببيته ما يهتم. مخدة راس المسافر جنطته تصير عافية، إذا ما كل يعذب والدرب مبهم. وإذا ما كل يعذب والدرب مبهم، ومو كل الذبح والكتل يتلثم. ما حد ساجنه قد يذبح القصاب. الرزق يجبر بنادم بعد ما يرحم، ومن عدها وبديته العشق مثل ايش قد ذابح؟ ايش قد ما حد ساجنه ايش قد ذابح القصاب. الرزق يجبر بنادم بعد ما يرحم، ومن عدها وبديت افهم. العشق مثل المرض من يوصلك للويل، الطفل ما يمشي يحثر يلا يتعلم. العشق مثل المرض من يوصلك يلويك، الطفل ما يمشي يحثر يلا يتعلم. بخور قبور يم ما تعرف تبات، وعودك عالطيور حشوش. لا يا ربك، بخور لا قبور يا ربك، بخور قبور يم ما تعرف تبات، وعودك عالطيور حشوش يتقسم. سوى نوقف قلت لك لا تروح بعيد، السن ينشز العثاني يتقدم. صداع براسي يا كثر المغثل بيك، بجيتك تندم. توقف عمي، اوقف انت، اوقف. شلون بالله هذا مال السن شلون؟ سوى نوقف قلت لك لا تروح بعيد، السن ينشز العثاني يتقدم. صداع براسي يا كثر المغثل بيك. لا يا الكعبة، بجيتك بعد عيد رحمة. صداع براسي يا كثر المغثل بيك، بجيتك تندم ولو رحت هم تندم. كنز وبلوحة ما تغري اللي يريد يبوك، صورة معلقة وعن الناس ما تنضم. وقلت لك من ترد تندم، ابن المنعدم لو ساعة قاضي يصير فراش السجن من عنده ما يسلم. سلامت. والعباس انت كبير. فدوى روح تذبحني وارد لك، لكن ما اخذ القصب كل ما تذبحه يخضر ويرجع. اخلاف جفوف تنذل، محبس المقتول اللي يشيلك ينكتل لو يفصل مربى. وقلت لك ظل حذر بس يصفن الخياط، يخيط جفوف دي وبدمه يتنقى. بالغربة تكرهه شقد. قلت لك ظل حذر، قلت لك ظل حذر بس يصفن الخياط، يخيط جفوف دي وبدمه يتنقى. بالغربة تكرهه شقد عزيز يصير. وعش الدور الغريب وياك ما ينفع، ايش يقنعني وارد لك. تدرب المطلوب هويته بسيطرة من الطيح ما يرجع، بلا موعد يجيك الوجع مثل الطير. شلون مال هوية؟ ايش يقنعني وارد لك. تدرب المطلوب هويته بسيطرة من الطيح ما يرجع. لا يا ربك، بلا موعد يجيك الوجع مثل الطيف. نصحتك عاندتني، بلا موعد، بلا موعد يجيك الوجع مثل الطيف. نصحتك عاندتني الناس ما تسمع، نصحتك عاندتني الناس ما تسمع. فضيحة ناهبة ما تنضم من الناس، قبل طرت الفجر على السلف تتوزع. درقه وعدفلح سلة حثوق الصير، ووقت الحر مظلة تصير لليزرع. مثل باب السجن تنحضن بس مكروه، المساجين تحضن الذمة ذا تطلع. جمرة بظهر ناقة العمر جبته وياك، وابن يرضع حدرها تخاف علي يرضع. يبز حلقة وينام يحس بالجن قال علاي متشفى وللغرب يخضع. الله. يبز حلقة وينام يحس بالجن قال علاي يمد وللغرب يفزع. جرحك جرح درويش، جرحك ما يظل يروح، عكس جرح الوشم فوق الجلد يطبع. اسمك دين ميت بس ذكره يطيح. المذنب اسمك دين ميت بس ذكره يروح. المذنب من يتوب بكل شيء يتبرع. تذبحني وأرد لك لكن ما أخضع، القصب كل ما تذبحه يخضر ويرجع. خلاف جفوفه تنذل، محبس المفتول اللي يشيلك ينكتل لو يفصل مربع. سلام. تهت بالغابة واتحسر، مثل الميل أريد أطلع. الفرق بالغابة كل الطرق تشابه، عكس الساعة بها أرقام مختلفة، وغشيم الميل ظل تايه على نفس الدرب يفتر. الجاين من بعيد ما ينشاف طوله، الغابة بيها أشجار مو بر، وحتى أطلع الغابة بيها أشجار مو بر، وأنا وحد بطرق روحي بلا سلاح، حتى محبس ماكو بيدي، بيش أرد الجاين بشر؟ شلون أشرد وأنا أدري بالحلم من أركض أفحط وأتعب ورجلي تختر، وحتى أطلع خذت خيرة بلكي بالخيرة ألقى معبر، وعلني بدون سبحة لا وراك ولا لقدامك طلعي، وعلى اليمنى الدرب متعب الفرج على الدرب الأيسر، وخذت يسرى وصرت أمشي وثر بالغابة لقيت، وصرت اتبعه خطوة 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 خطوة، حتى ذن العثر بيهن هم دستهن صرت احذر. وبقت كم خطوة واخلص، وعلى حظ الدنيا مطرت شمس وبلا غيم مطرت، والامل رد بيا يزار. شردتان القاع تنشه مو بذر واصبر عليه، يا اثر بالماي خضر. وحيل صحت بعلو صوت ياهو مثل بغابه تايه، خليجي وياي يسهر، ومن يحط ايده بايدي بغابه نبني بيوت نقدر. ولا واحد سمع صوتي، والحطب لميته يمي، وبالحجر ظليت اشعله بلكي بيه النار تسعر. ومن على الدخان اجتني وجوه ما اعرف شكلها، كانهم من بعيد عسكر، شددي بحبل واحد وقام يضربني على ظهري بالحطب والحطب احمر. ولسفينتهم خذوني مكتفوا بالقوة امشي، وحبل خلوه برقب تخاف اشرد منه انجر. ومن صعدنا على السفينة طببون بغرفه ضيقه، طولها بطول القصيبه بس عرضها شوية اكبر. صاح واحد ايش قد عدد بالغرفة صار؟ الحارس اللي بالباب قال له ما يقارب 9 10 يجوز اكثر. بالبحر نمشي وعطشنا، مو بدو بالصحراء نفتر. وصاح واحد ايش قد عدد بالغرفة صار؟ الحارس اللي بالباب قال له ما يقارب 9 10 يجوز اكثر. بالبحر نمشي وعطشنا، مو بدو بالصحراء نفتر. وواحد من الجوع مات، وطفل من الجوع مات، وابو الثالث يداوم بنفس السفينة، طلعوا واحنا نتحسن. هذا قانون السفينة، بواسطات وعرف تطلع. والفقير الماله واحد بالسرى دوم يتاخر. الرابع ازرق شكله صار، قوة قام النفس ينجر، ومثل دخان البخور لو دخل بالثوب ما تقدر تلزمه، هيك ملك الموت من مر. الخامس من الثلج ابرد، عدة سفرتنا سياحة ولا كنا بغرفة، كنا شو وقت ما ندري نتحرك. وبرود اعصاب قال لي يمتى نرجع؟ انا تاجر عندي صفقة وخايف على الصفقة تخسر. وبدا انذار بالسفينة يشتعل باللون الاحمر، السفينة راح تغرق، العدد كله كبير، وشمروها الجثث كلها، واللي يظل بالماي فترة جثة من الماي تكبر، وهم بعدها تريد تغرق. خايف القبطان جانب او ظله من الخوف اصلا، راد واحد منها ينزل ولا واحد قبل ينزل، يا اهلي قل له يتعذر. ووصل ويانا النتيجة يسوي قرعه، وياهو يطلع اسمه الاول ينشبر من البحر. قرر الله الله، باردة الدنيا بوقتها وانا من الخوف محتر. وبدا يفر بالقرعة حيل، وقبل لا يختار ورقة غمض وظل يتخيل، وطلع اول واحد اسمه. واحترض ظليت اصيح انا اسمي بالقرعة تكرر، وعادوا القرعة على مودي وقالوا اسحب بيدك انت، واحنا خلينا نتكتر. ورحت يم القرعة وارجف، طلعت من عندها ورقة واتكت لك بيها اسمه، وللشمر كلها تحضر. هذا حظي، كنت اذب سناره بالشط وكلها يم الصيد كانت، وانا فارغ شصي يرجع والسمك عالجرف يظهر. مو نبي وشمروني كلهم، وجذع مر من يم صدفة شلبت بالقوة بيه، كان فلاح على ظهره لو صعد نخله يتوزر. والجذع عالجرف ذبني كلش قبال المحطة، وقمت ادعي بلكت يمرني القطار، وبلكت يمرني القطار والدرب صوبه لي يقصر. وشفته من بعيد جاني، وقمت اصيح الفدوه خذني وياك خذني، جسمي من الشمس كزبر، مقبط وقال لي اصعد. ساعة يمكن يمشي بينا وبالممر بس انا واقف، والضغط بس يهبط احثر. خاف اساله كرسي فارق ماكو يمك، وهم يقول لي تريد تنزل لو تظل واقف. تخيل القرية مجهولة وصلنا، وما ادري شنو صار قدام القطار، وما مشى شوية تاخر، وجو قطاع الطريق بلا تفاهم، كلها ترمي وين تلبد بالرمي الجامي تكسر. كل شي وقت الخوف يرهم، اليم ضم روحه بجنبته، وين اروح وانا مضطر، وين اروح وانا مضطر. شفت واحد راسه من جسمه يتعذر، ومو حلم حتى يتفسر. شفت راسه مثل طاسه برقبه الحب يتلولح، ودمه مو ما يتطشر. ناس ماتت، ناس جرحى، واللي يسوق بترت ايده، ما ادري شنو بحضنه شمروه وتفجر، ومن كثر ما ينزف السايق تحير، واللي بصفة يريد ينزل يقول له رجع لي كروتي، بايديك اثنينهن ما وصلتنا، بايد واحدة شلون تقدر؟ الجرحى صاحوا لي دخيلك، انت قود لنا القطار، انت تنقذنا، نريدك حتى باكر بيك نفخر. وهي مو هاي التكتلك، القطار بدرب واحد مو مهر والقاله معبر، وقوه قوة مثل ما يطلع المعضد من دين المحترق هيش طلعت القطار، وقلبه من نيدي تحذر. ومن عبرنا القرية كلها قبل لا نوصل لهن التموا الركاب كلهم، وجا السايق بيد وحده، كان كل ظني تشكر، رتقل له الحمد لله على السلامة، وقبل لا تطلع الكلمة شفت بين ضلوعه خنجر، ليش تطعني؟ قلت له، وقال لي باكر خاف قصتنا ينشروها بجريدة وانت بيها تصير قائد، واحنا كل احنا نتعير، واحنا كل احنا نتعير. سلامتك.